حدیث شریف دی نبی اکرم صلی اللہ علیہ وسلم معاذ ابن جبل رضی اللہ عنہ و یمن تواستوی د یمن والی کی چکل معاذ ابن جبل رضی اللہ عنہ یمن تروانیجی نبی اکرم صلی اللہ علیہ وسلم د خپل قاصد څخه امتحان اخلی کیف تقضی یا معاذ اذا عرض لك امر معاذ تخزی و یمن تا زپ مدینہ کی یم تا پا یمن کی رابطہ مشکل دا حل تا شاید خلق و تا تا رجوع کی دا دین مسائل دی ستا سبا خلق پشتن کی تب دا خلقو پا منس کی پیسلہ پا چبانی که معاذ بن جبل رضی اللہ عنہ ارتوائی اقضی بکتاب اللہ یا رسول اللہ دا اللہ جل شانہ کتاب را اخلم پاغا بانی عمل کهوم آکی چیسا حکم نوشتا دی پاغا بانی پیسلہ کهوم قال فإن لم تجد گوری دلتا نبی علیہ السلام نور توائی معاذ تا چی فإن لم یکن که دا اللہ پا کتاب کی نوا دا اللہ جل شانہ پا کتاب کستا فإن لم تجد کتا نکڑا پیدا دا اللہ پا کتاب کی بیا بسکے دا اللہ جل شانہ کتاب خود ہر للو پنجو کار ندی خلوی کتاب دی دا پاک ذہن